تے بابا سئیں فرمیندے ہن، ساݙا ویلا چنڳا ویلا ہئی، ساݙا ویلا سادہ ویلا ہئی، ساݙے ویلے پڳ دی قیمت ہئی، ساݙے ویلے ڳل انگوٹھا ہئی۔ بابا سئیں فرمیندے ہن، ساݙا ویلا چنڳا ویلا ہئی، ساݙا ویلا سادہ ویلا ہئی، ساݙے ویلے پڳ دی قیمت ہئی، ساݙے ویلے ڳل انگوٹھا ہئی، ساݙے ویلے پردہ اکھ اچ ہئی، ساݙے ویلے گھراں اچ ٻاریاں ہن۔ ساݙے ویلے پردہ اکھ اچ ہئی، ساݙے ویلے گھراں اچ ٻاریاں ہن، ساݙے ویلے یاریاں یاریاں ہن، ساݙے ویلے قاصد پکھڑو ہن، ساݙے ویلے وقت پچھاویں اچ ہئی۔ ساݙے ویلے قاصد پکھڑو ہن، ساݙے ویلے وقت پچھاویں اچ ہئی، دھوں ݙس ݙیندے ہن وسوں دی، ساکوں تارے رستہ لیندے ہن۔ اے بابا سئیں فرمیندے ہن، جتھ شہر دا چوک ہے اوں ویلے اتھ ساݙے جوڑے واندے ہن۔ جتھ شہر دا چوک ہے اوں ویلے اتھ ساݙے جوڑے واندے ہن، جتھ کوٹھی ہے سرداراں دی، ایں جھا تے ٻوہڑ ہوندی ہئی جتھ ہاڑ اچ مال ٻدھیندا ہا۔ اور بابا سئیں فرمیندے ہن، ساݙے گھر دے نال کراڑاں دا ہک کھوہ ہے واندا رہندا ہے۔ ساݙے گھر دے نال کراڑاں دا ہک کھوہ ہئی، واندا رہندا ہئی، ہک چھٹ درباری لٹھاں دی۔ اتھ پاݨی آݨ کے پیندی ہئی، او پیار پریت دا ویلا ہئی، نہ لٹھے کلمہ پڑھدے ہن، نہ کھوہ دا پاݨی کافر ہے۔ واہ، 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 واہ۔